کل چاروکاں، من نثار ابراہیم، شما چارگا یوٹیوب چینل توجیل نظر آباد۔ مرچی مئے دفتر اسٹاف، یعنی سیشن کورٹ اسٹاف کہ ما ہما سنگت کہ پروموشن بوتگا، ہمارا پکنک داتا، و پکنک جاگہ ما اتکنے واسو بازار، مئے اسٹینو منیر صاحب، منیر روشن لوگا کہ دا خالی لوگی، ما ہمدا پکنک کنگا ایں، انجوائے کنگا ایں۔ او شما بچارے مئے پکنک ء پروگرام ء چون کنگا ایں۔ کمی کی ضد دوچار بی دریا، تو برو دیما، دیما راہ بی دریا۔ تو برو دیما، دیما راہ بی دریا، کمی کی ضد دوچار بی دریا۔ تو برو چہ پکنک ء بوگا ایں مئے سیشن کورٹ اسٹاف ء۔ اے پکنک ء بارہ مارا چیزی بگوش کن۔ مئے مرچی پکنک ء مئے سنگت چار پنچ شش سنگت بوتگاں، پروموشن بوتگاں، جونیئر کلرکی ء چہ سینئر کلرکی ء اتکگاں۔ ہمے خوشی ء وجہ چہ مئے سنگتاں وت چندہ وت ارینج کتا اور یک پکنکے جوڑ داتا اور ما پکنک کنگا ہاں، باز انجوائے گوما، مطلب ما دعا کناں کہ مئے سنگت مزید انگا ایوڑیں پروموشن بہ کہ مارا پاس دیا۔ تو برو دیما، دیما راہ بی دریا۔ تو برو دیما، دیما راہ بی دریا۔ کمی کی ضد دوچار بی دریا۔ کمی کی ضد دوچار بی دریا۔ تو برو دیما، دیما تو برو دیما۔ تو برو دیما، دیما تو برو دیما۔ تو برو دیما، دیما راہ بی دریا۔ کمی کی ضد دوچار بی دریا۔ مئے گوما ہمراہ درکیں مئے دفتر اکاؤنٹنٹ امیر صاحب۔ امیر صاحب، چون انجوائے کنگا مرچی پکنک ء؟ مرچی باز زبردست انجوائے کنگا، سنگتانی پروموشن بوتا، اے سلسلہ مارا سنگتانا جستی وتی خوشی ء شامل کتا، یک مارا پکنکے داتگی، بس اجی سنگت مرچی یک جاگہ اور باز انجوائے کنگا ایں۔ ما ہمے اوستا الطاف جان نشتگیں بلکیں، ما ہمے اوستا، اوستا نشتگیں بلکیں، آپ کدی تلاہ بی دریا، آپ کدی تلاہ بی دریا۔ تو برو دیما، دیما، دیم، دیم۔ تو برو دیما، دیما راہ بی دریا۔ جانزیب، تو برو دیما، دیما راہ بی دریا۔ کمی کی ضد دوچار بی دریا۔ کمی کی ضد دوچار بی دریا۔ پکنک استے نا، اے وت ما وت سنگتانی گوما نند و نیاد باز ضروری چیزے۔ جی ہاں۔ مئے سنگتے استے، اوشی مدام ترگے توکا ببو، گردگے توکا ببو، شکار ببو، پکنکا برو۔ ہاں، چونکہ انجوائے بکن۔ جی ہاں، چونکہ اکثر ما شما دیستا مردم دفترانی توکا کہ کارا ایں، ہاں۔ گڑا آ یک دومی ء میل میلا آ حسابا نیست، چیا کہ صبح وتی کارا شروع کن، جی ہاں۔ و چھٹی بی وتی یک وتی راہ گیتی رو۔ نو کہ وت ما وت ننداں، گیدرنگ کناں، کندگی بی، مزاکی بی، شغل بی، شپایدشی وت ما وت یک محبتی استیں، بڑیتیں۔ زندگی بس دو جاگہ دروئی۔ زندگی ڑے زندگی، زندگی بس دو جاگہ دروئی۔ شاہ گوشتی تو پراہ بی دریا، شاہ گوشتی تو پراہ بی دریا۔ تو برو دیما، دیما تو برو دیما، تو برو دیما، دیما راہ بی دجا بی دریا۔ دشتی صاحب، چون لگے ترا مرچی مئے پکنک؟ پکنک ماشاءاللہ باز زبردست ہے۔ اے بایدیں ہر ماہ سرا اے وڑیں پکنک بہ بی۔ اور ایشی ایشیں کہ یکی و ہمشیں کہ اے وڑیں پکنکا چی اے مطلب شیں کہ اے مئے مکران ماحول و بلوچستان ماحول اور اے مہنگائی دورا مردم ریفریش بی۔ اے بلوچ ازانگیں رائی، رائی۔ اے بلوچ ازانگیں رائی، سہر نیاد بابی دریا۔ سر، مرچی کی پکنک ترا چون لگ گئے؟ باز مزہ ات۔ مئے اسٹاف سنگت اور مئے چیزے وکیل صاحب، ایشانی موجودگی ءَ مارا باز مزہ ات۔ ما بازیں معاملہ ہم وت ماں وتا گپ و تران کت۔ اے بلوچ ازانگیں رائی، سہر نیاد بابی دریا، سہر نیاد بابی دریا۔ تو برو دیما دیما راہ بی دریا، تو برو دیما دیما راہ بی دریا۔ کمی کزت دجا بی دریا، الے کمی کزت دجا بی دریا، کمی کزت دجا بی دریا۔ واہ استاد، زبردست۔ چاکر صاحب، مرچی کہ اسٹاف پکنک پروگرام ایں کہ ہما سنگت کہ سینئر بوتگاں، ہما چو گندگا پکنک مرچی؟ ماشاءاللہ، ما گندگا کہ سنگت باز وش انجوائے کنگا وت پکنک ءَ را۔ اور مئے تو وت انجوائے کنگا نہ؟ ما بالکل سر کنگا۔ مئے دفتر سے کس پروموٹ بوتگا، جونیئر کلرک چی سینئر کلرک بوتگا۔ جی ہاں۔ اور سنگت ماشاءاللہ باز گلا۔ منیر صاحب لوگ ایں کہ ہاں۔ تو ادا چاروک تو ئے؟ ہاں۔ مرچی ما اتکگیں پکنک ءَ تو ہاں۔ پریشان نہ ئے؟ نہ۔ مزہ گرگا مئے وڑا؟ ہاں۔ اچھا، مزہ گرگا پریشان ہے کہ سجیں بچک اتکن نہ، کوکاریں؟ نہ، ہچ۔ او وشو۔ تو وش کہ امرو ادا پکنک ہاں، بہ بی؟ او وشو۔ چے واسطہ تو وش ئے؟ ما وشو کہ حیاتی کرگی۔ تئی ٹیم پاس بی گوں؟ ہاں۔ انو پیسر تو بور بوت کنو، ما اتکیں اور مستی کنگے تو انجوائے کنگا ئے۔ ما ورگا۔ تو ہم ورے گوں۔ ہاں، دگہ گپ کنگ لوٹے۔ ہاں۔ ادا تو چوکیدار ہمیں لوگن جاگہ نشتگے۔ ہاں، چوکیدار۔ منیر صاحب ہے۔ ہاں۔ تئی نام واجہ کئی؟ من نام مقصود۔ مقصود؟ ہاں۔ ہاں، واجہ منت وارا تئی۔ جی ہو۔ تو کہ انو پروموشن تو کہ جونیئر سینئر۔ جی ہو۔ تو اے پکنک شیئر کتا گوں۔ جی ہو۔ تو ستک و دل داتا گوں وشی۔ جی ہو، ما الحمدللہ ستک و دل داتا کہ سنگتاں تو گل بہ باں، جی ہو، یک جگہ بہ باں، گیدرنگی وت ما وت بہ بیتیں، وت ما وت گپی چیزی بہ بیتیں، آئیڈیا رسیتیں، سینئر سنگت بھی ہستاں تو آنچے سکگے مردم را موقع ہی رسیتیں۔ اے زندگی توکا اے چیز باید بہ بنتے، ہر وقت بہ بنتے۔ منت وارا۔ مرچی چی چی بنائے تھے پکنک واسطے؟ مرچی سر ورگے توکا مازیاں پس لار کتا، پس سجی کتا مازیاں نا۔ اور پس کڑائی مازی بنائنگا ہیں، چاول ہیں، کولڈ ڈرنک ہیں، چائے ہیں۔ اچھا۔ اور مئے کوکائیں پشتا استاد شو گندگا ہے۔ جی۔ اور ماشاءاللہ باز جوانیں پکنک ہے۔ منت وارا۔ Thank you sir.